ديكا وخا نهازمو اليوم الدرس خدينا، ولكن واش كاين في البيت روتور دور جو ولا ما كاينش. الحكم بور موا كان مزيان، لي دو كارتون روج كاينين بجوج. يغلط راه بنو ادم، ما غنستريسيوش حنا اللعابه، جاهم ستريسين ومشحونين بزاف. كان اللي بقى في الدار ما جاش، بحال لاريركوش ديالنا ما جاش، وبقى حاضي لاربيط حاضي لاربيط حاضي لاربيط. ما يمكنش واحد انت بروفيسيونيل حضي كورتك ما تحضيش لاربيط. ولكن ديكا بزاف، كون غنهازمنا ما يخرجوش جوج ورقه حمراء، ما يضربوناش لي بليسيور. سي لو ديكا اللي فيه بزاف، اللعابه اللي ضربوا الورقه حمراء. هذا الماتش جانا صعيب في الخساره اللي خسرنا اللاعبين الله يشافيهم، والورقات الحمراء اللي خدينا. وهذه هي كره، نخسروا نهزموا ننتصروا. ولكن عندنا فرقه راه 9 لاعبين وفرضنا لعبنا، و8 لاعبين وفرضنا لعبنا، وهذا هو الجهد، هذا الشيء اللي عطى الله. فيليسيتي مون ايكيب، اون ا جوي افيك 9، اون ميم علي اون ا بري دو كارتون روج، سا سي با بون. Ça, je dois discuter avec le joueur. Je n'ai pas vu le deuxième carton rouge, c'était clair ou pas clair, je ne sais pas. Mais quand même, voilà, avec Neuf, on a joué en avant, on a forcé des chances, mais juste le dernier moment, la dernière phase. Et je pense que Zoupir aussi a arrêté deux, trois clairs buts. Hein, voilà. Il est le chef, s'il dit c'est un carton rouge, c'est un carton rouge. Je vais discuter maintenant avec mes joueurs. Hein. Parce qu'on ne peut pas prendre 2 cartons rouges dans un match. C'est contre notre équipe, ce n'est pas contre l'opponent. C'est notre équipe. Hein. On fait mal notre équipe parce qu'on a terriblement bien joué. Tu as vu même le deuxième mi-temps, avec 10, on a commencé, après 9. Ils n'ont pas sorti sur la ligne milieu. Mais ouais, c'est le foot. Hein. Voilà, à la fin, c'est 1-0 pour l'opponent. Ça donne nous beaucoup de courage, mais la seule chose que je m'inquiète, c'est à la fin, c'est Diouk qui a fait de nouveau une blessure. Et, ça, c'est, on perd parce que l'excellente coupe, on a joué, même la Raja a joué avec des jeunes de U23, 6 joueurs de U23, et on a laissé même un joueur laisser rentrer 17. Je suis fier de tous nos joueurs de Kenitra. Mais la semaine prochaine, c'est la compétition et c'est ça qui compte. المشاف الجميع مقابلة ما كانت سهلة، خصوصا مع فريق نادي القنيطرة اللي تنعرفوا انه متصدر هذه المجموعة في كأس التمييز. مقابلة اللي حنا الهدف ديالها اننا اللاعبين ديال ليكيب بريمير انهم يلعبوا واحد طون جو في هذه المقابلة، وكذلك اللاعبين اللي ديال الايفان 3 حتى هما يحاولوا يكونوا واحد شوية تجانس. المقابلة بديناها حاولنا نديروا واحد الضغط عالي على الفريق الخصم، سجلنا هدف رجعنا للوراء. في الشوط الثاني حاولنا اننا نحاولوا نبقاو متحكمين في المقابلة ونبقاو شادين الكرة. ناقصنا واحد شوية انسجام، لان تقريبا هذه راه اول حصة، واول حصة تدريبية مع المجموعة هي الماتش اللي تنلعبوا، يعني ما كانش واحد الحصة مع بعضياتنا ولا شي حاجة. كانت هذه مقابلة المهم ديالها، وان اللاعبين اللي ما عندهمش طون جو هذه هي الفرصة فين تعطاهم.